तैयारे पर फूल नारियल और लड्डू चढ़ाए। तो ये तो पागल होंगे, उन्होंने कह दिया कि जी सूरज देवता हमसे नाराज है चूंकि हम सोलर एनर्जी, उन्होंने पैनल तोड़ने शुरू कर दिए। तैयारे पर सिंदूर से ओम लिखा, ए राम रहीम ते मौला की गल समझ लई ते रौला की। अक्टूबर 2019 में इंडिया ने राफेल या पता नहीं राफेल या रफील कोई पता नहीं क्या वो तैयारे खरीदे थे। तो इस वक्त इंडिया के जो वजीर दिफा थे राजनाथ सिंह, अंदाजा लगाओ मेंटालिटी का हम भी कम नहीं है। ये मैं मान रहा हूं कि नाथ ने तैयारे पर सिंदूर से ओम लिखा। ओम, क्या बात। तैयारे पर फूल नारियल और लड्डू चढ़ाए, अंदाजा लगाओ। इसके अलावा तैयारे के पहिए के नीचे 2 लीमू भी रखे। इस तरह की हरकतें हम भी करते हैं। घोड़े के नीचे से बच्चे गुजार रहे हैं, घोड़े का जूठा पानी पिला रहे हैं। अजीब तवहम परस्त। 2025 दुनिया खला में टमाटर उगा रही है। मरीख और उससे आगे एक प्लैनेट उन्होंने ढूंढा है जो बिल्कुल जमीन जैसा है और बहुत बड़ा है। उसका नाम उन्होंने रखा है सुपर अर्थ। जमीन से बहुत मुशाबहत है उसकी। इधर क्या हाल है? और ये वो मुल्क है पाकिस्तान, दुनिया की सबसे बड़ी डेमोक्रेसी इंडिया में। अब वो आबादी में चाइना को भी पीछे छोड़ गए हैं। औकात क्या है कि किसी उनके, मैं क्या उसके लिए रब से इस्तेमाल करूं। वो ये तो पागल होंगे, उन्होंने कह दिया कि जी सूरज देवता हमसे नाराज है चूंकि हम सोलर एनर्जी, उन्होंने पैनल तोड़ने शुरू कर दिए हैं। मैंने टीवी पे देखा है। जिन लोगों की ज़हनी हालत ये हो, और मैं ये कतन क्लेम नहीं कर रहा, ये कमजोरियां तो आमल बाबे तो फलाने तो टमकाने तो बंगाली बाबे, ये इस तरह का नॉनसेंस हमारे यहाँ भी है। बट ये पता नहीं खित्ता ही बददुआया हुआ है। अच्छा, ये जो वाकया मैंने आपको सुनाया है कि पता नहीं ये ड्रामा करते हैं, अंदर से शायद हंसते ही हों, ऐसी लोगों मतलब चक्कर दे रहे हैं। राजनाथ सिंह ने तैयारे पर सिंदूर से ओम लिखा, जैसे हम क्या है वो तबाही और बर्बादी। इन्होंने गीता अपनी किताब नहीं पढ़ी हुई। वो क्या है, जैसे हमारे यहां हराम की कमाई से बने हुए घर, कई पटवारी, 3 बीवियां उनकी, तनख्वाह उनकी मेरा ख्याल है मेरे ड्राइवर से भी ज्यादा नहीं होगी। अच्छा, ऊपर क्या लिखते हैं कि हाँ फजल रब्बी, इसी तरह ये फूल, ये नारियल, ये लड्डू, ऊपर लिखा ओम। मुतबर हमारे यहाँ किसी एक्ट्रेस ने अपनी बिल्ली का नाम रखा ऐश्वर्या, तो मैंने कहा शर्म करो, ईश्वर कैसे है? ए राम रहीम ते मौला की गल समझ लई ते रौला की। अनब मेरा ख्याल कहते हैं फारसी में अंगूर को, हम अंगूर कहते हैं, गोरा उसको ग्रेप्स कहता है। गलती हुई है। ए राम रहीम ते मौला की गल समझ लई ते रौला की। तो लेकिन बारह, अच्छा, इस पे उत्तर प्रदेश के यूपी में कांग्रेस के सदर अजय राय की जानब से बीजेपी हुकूमत पर तंज करते हुए कहा कि इन तैयारों के जो मॉडल्स हैं इन पे लीमू और मिर्चें लटकाने की वीडियो मंजर आम पर आई है। तो उन्होंने कहा है कि यार मुल्क में दहशत गर्दी के वाकयात में इजाफा हो रहा है, लोग मुतासर हो रहे हैं, मगर हुकूमत की जानब से खरीदे गए नए इन तैयारों पे अब तक मिर्चें और लीमू ही लटक रहे हैं। मैं जितने दुख से अपनी बातें करता हूँ उनका भी होता। मैंने मथुरा एक मुकद्दस मुकाम है, मैं अपने पाकिस्तानी भाइयों को बता रहा हूँ। तो आई वॉज ट्रेवलिंग फ्रॉम दिल्ली टू आगरा। वो वहां ट्रेन रुकी, मैंने देखा मैं बेसाख्ता निकल गया। साथ मेरे पाकिस्तान के बड़े मशहूर शायर नजीर कैसरी। मैंने कहा यार ये मुकद्दस मुकाम है, हम भी यहाँ हाजिर थे।
خدا کی قسم جو لیول میں نے غربت، ریلوے اسٹیشن کوئی گاڑی شاڑی نہیں تھی، معصوم بچے ننگے، صرف قمیضیں تھیں، نیچے کچھ نہیں، چھوٹے چھوٹے سور کر رہے۔ جس ملک میں یہ کیفیت ہو، ان کے لوگوں کو بھی دورے پڑے ہوئے ہیں، لیکن بہرحال بر صغیر میں سمجھتا ہوں ایک بددعایا ہوا خطہ ہے۔ چیف جسٹس پاکستان یحییٰ آفریدی نے کہا ہے کہ حالیہ دورہ چین کے دوران خدا کی قسم شرم آتی ہے، لگتا ہے ہم لوگوں کے اندر کو غیرت ہی مر گئی۔ کوئی نئی بات نہیں ہے، سال ہر سال سے 2-3 سال پہلے کی بات ہے، سپریم کورٹ کے کچھ جج تھے، وہ عدالت میں ان کی آنکھوں میں آنسو آ گئے، چونکہ سامنے کون کھڑا تھا؟ جس بندے نے وہ کیس کیا ہوا تھا اس کا پوتا اور اس کی داڑھی سفید تھی۔ یہ ہے پاکستان میں انصاف کا نظام۔ خیر، چیف جسٹس پاکستان یحییٰ آفریدی نے کہا ہے کہ حالیہ دورہ چین کے دوران انہیں معلوم ہوا کہ چائنا کی سپریم کورٹ میں 367 ججز تعینات ہیں، اور حیران کن طور پہ وہاں کوئی مقدمہ زیر التوا نہیں ہے۔ سبحان اللہ، ہم زندہ قوم ہیں، ضمیر بھی مردہ، انصاف بھی مردہ، اکانومی بھی مردہ، لیکن ہم زندہ قوم۔ اچھا، آگے وہ کہتے ہیں، چیف جسٹس نے کہا کہ جب چینی ججوں کے ساتھ کو ہمارے زیر التوا مقدمات کی تعداد بتائی گئی تو ہکے بکے رہ گئے، حیران رہ گئے۔ انہوں نے پوچھا کہ اتنے کیسز آپ کیسے نپٹائیں گے؟ میں نے جواب دیا کہ اسی لیے ہم آپ کے پاس آئے، اندازہ لگاؤ۔ اس سے آپ کو اپنی جوڈیشری کی ساری تاریخ سمجھ آ جانی چاہیے، اور کرتے دھرتے جو ہیں جو رسپانسبل ہے۔ لیکن بہرحال اس ملک میں جو کچھ اب تک ہوا ہے، دیکھا ہے، میں 70 کراس کر گیا ہوں، تو میں نے تو چیزوں کو انحطاط پذیر، زوال پذیر، بد سے بدتر ہوتے ہی دیکھا۔ آخر پہ چیف جسٹس کا کہنا تھا کہ عدالتی نظام کو بہتر بنانے کے لیے ٹیکنالوجی کے استعمال کو فروغ دینا ناگزیر ہے، تاہم انہوں نے واضح کیا کہ ٹیکنالوجی کوئی ایسی گولی نہیں جو کھائی جائے اور سب کچھ خود بخود بہتر ہو جائے۔ تو گولیوں کی بات کر رہے ہیں، ٹیبلٹس، وہ والی گولی نہیں۔ تو ہمارے تو قرآن پاک میں ہے، بے شک تم غالب آئے ہوئے اگر تم مومن ہو۔ ہم تو مومن ہے ہی نہیں، ورنہ مغلوب نہ ہوتے۔ ایک اسرائیل نے لاکھوں چبوائے، 55 کے قریب، پرانی کو 2 ارب 1.5 ارب کے قریب آبادی ہے مسلمانوں۔ کیا کہا؟ بے شک تم غالب آؤ گے اگر تم مومن ہو۔ ہم مسلمان ہیں، مومن نہیں ہیں، اس لیے ہم غالب نہیں، مغلوب ہیں۔ یہ جو بات ہے کہ ٹیکنالوجی کے استعمال، تو ٹیکنالوجی کا استعمال آپ دیکھ نہیں رہے۔ ہمیں تو آج تک گاڑی چلانی نہیں آئی، کروڑوں کی گاڑی ہوتی ہے اور ڈنگر بیٹھا ہوتا ہے اندر۔ ایک موٹر سائیکل ہوتی ہے، پورا خاندان بیٹھا ہوتا ہے، 4 بچے ہوتے ہیں، ایک بیگم ہوتی ہے، اور بندہ خود ہوتا ہے، اور اس کو پتہ ہی نہیں ہے یہ لین کون سی ہے میری۔ اور میں کئی سال سے چیخ رہا ہوں کہ اگر اس ملک کی ٹریفک میں ڈسپلن لے آؤ، ہمارا کردار بہتر ہو جائے گا، ہمارے رویے بہتر ہو جائیں گے۔ لیکن یہ چونکہ ڈنگر ٹائپ لوگ ہیں، یہ جن کاموں کے لیے آتے ہیں اس میں یہ کامیاب ہے، ان کو پرواہ ہی کوئی نہیں۔ کب سے کہہ رہا ہوں میں، اس ملک میں اگر آپ ڈسپلن لے آؤ صرف ٹریفک، 1 سال کے اندر اندر لوگوں کے رویے اپنے محلوں میں، اپنے گھروں میں، اپنے رشتہ داروں میں تبدیل ہو جائے۔ ڈنگر موٹر سائیکل سے لے کے تو کروڑوں روپے کی گاڑی کا مالک، بالکل جانور۔ آپ خود دیکھتے ہیں سڑکوں پہ، میں دیکھتا ہوں، میں پڑھتا ہوں۔ ایک ذاتی بات، میرے لیے تو میرے ویورز میری فیملی کی طرح ہیں، تو ذاتی بات میں آپ کے ساتھ شیئر کر رہا ہوں۔ میں تو اب چند سال ہو گئے، میں تو گھر سے بہت کم نکلتا ہوں، بہت ہی ضروری ہو گیا، ڈاکٹر کے پاس جانا ہے۔ تو میری اہلیہ کا یہ تقیہ کلام تھا، جب میں ذرا زیادہ، اس وقت بھی میں کم ہی نکلتا تھا باہر، اب تو خیر تقریباً بند کر دیا، تو میں کڑتا تھا ان باتوں پہ۔ تو مجھے کہا کرتی تھی
تو میں جاتا ہی نہیں. یہاں تو ایسا ہی ہے, کیوں کڑتے رہتے؟ تو میں کہتا تھا میں انسان ہوں, میں کڑوں بھی نہ. وہ بھائی میں نے کہا مجھ سے یہ ہضم نہیں ہوتا, میرے کڑنے سے کوئی فرق نہیں پڑے گا, لیکن مجھے کڑنے تو دو. یہ بالکل ایسی ہے, کسی آدمی کو اگر اپنے مرض کا, اپنے کسی پرابلم کا, نفسیاتی ہو, جذباتی ہو, اس کو احساس ہی نہیں ہے, تو وہ اس کو ریموو کرنے کی کوشش ہی نہیں کرے گا. اللہ معاف کرے, کسی کو کوئی بیماری ہو, وہ اس کو تسلیم ہی نہ کرے, تو ظاہر ہے وہ ڈاکٹر کے پاس نہیں جائے گا, وہاں نہیں جائے گا تو علاج نہیں ہوگا, علاج نہیں ہوگا تو بد سے بدتر ہوگا. یہ اس ملک کے ساتھ ہو رہا ہے.